مکران ءَ ہوار بلوچستان وانگ ءُ زانگ ءِ ردا دیمروی کنگا انت۔ یونیورسٹی آف تربت ءَ ہر سال ءِ وڑا نوکیں سال 2022 ءَ نوکیں کلاسانی داخلہ ءِ جار جنگ بوتگ۔ 12 ڈیپارٹمنٹساں 24 پروگرام ءِ واستہ 1600 نودربراں وتی داخلہ ءِ واستہ فارم جمع کتگ انت۔ ایوکا 700 بچک ءُ جنکاں ایجوکیشن ڈیپارٹمنٹ ءِ واستہ وتی فارم جمع کتگ انت۔ اے بابت ءَ انٹری ٹیسٹ دیوکیں بچک ءُ جنکیں نودربر رجسٹرار گنگزار بلوچ، اسسٹنٹ رجسٹرار غوث بخش بزنجو ءُ ڈین سوشل سائنسز ڈاکٹر عبدالصبور بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ایک حوصلہ افزا بات یہ ہے کہ ان بچوں کی تعداد میں ہر سال جب ہم اپنے انٹری ٹیسٹ اناؤنس کرتے ہیں، ان میں ایک اچھا خاصا اضافہ دیکھنے میں آتا ہے۔ یہ بڑی بات ہے ہم سب کے لیے، تربت اور مکران کے لوگوں کے لیے کہ یونیورسٹی آف تربت ایک تناور درخت بن چکا ہے، جن کے سائے میں بیٹھ کر ہمارے بچے پڑھ رہے ہیں اور اپنے صلاحیتیں، پاس آؤٹ ہونے کے بعد اپنے صلاحیتیں مختلف ڈپارٹمنٹس میں منوا رہے ہیں۔ ٹیسٹ آج بھی کنڈکٹ ہوں گے، انشاءاللہ کل بھی کنڈکٹ ہوں گے۔ تو میری دعا ہے کہ یونیورسٹی آف تربت جس راہ پر گامزن ہے، کامیابی کے راہ پر، وہ ہر وقت گامزن رہے اور تا دنیا ہے یہ یونیورسٹی آف تربت کامیاب رہے۔ کہ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ بوائزاں چہ زیادہ تر گرلزاں، چیا کہ گرلز بلوچ قوم ءِ توکا جنک دگہ علاقہ شت نہ کن، جنک ہمے واسطہ زیادہ تر جنک یونیورسٹی ءَ کاں، چیا کہ نزدیک تریں۔ گوشگ بوت تربت یونیورسٹی مکران ءِ بچک ءُ جنکیں نودربراں ہزارانی کچ ءَ گریجویٹ کنگا انت۔ ادا چہ پدر بیت کہ یونیورسٹی آف تربت علم ءُ زانت ءِ یک رژنائیں چراگ انت۔ سرفراز شاہ، وش نیوز۔